قصیدے شروع توں کرے ہوئے پئے، سماعت فرماؤ۔ جیندی سوہݨی پاک، آہا۔ سوہݨی پاک ولادت دا کل، کل قدسیاں جشن منائے ہوون۔ رب پاک مبارک باد ݙیوے، کائنات اچ چرچے تھئے ہوون۔ ہائے ہائے، بے پر۔ بے پر کوں عامر، او پر ݙیوے۔ او ٻدھݨے وچ رنگ ݙکھلائے ہوون۔ کائنات حسنین وانگوں کوئی ڳول ݙکھاؤ، جیندے عرش توں جوڑے آئے ہوون۔ ہائے ہائے۔ توجہ ہے۔ قبلہ سماعت فرماؤ۔ اللہ کریم نے فرمایا، زمین توں سݨ، تیرے اتے رہݨ والے لوگ سݨن۔ کیڑھے لوگ ہن جیڑھے تیکوں آباد فرمیسن؟ شاعر نے ترجمانی کیتی، کریم اللہ نے فرمایا، شبیر جڳ دے پیر کوں۔ آہا، کیا بات ہے، واہ۔ توجہ ہے سئیں۔ شبیر جڳ دے پیر کوں، شبیر جڳ دے پیر کوں، شبیر جڳ دے پیر کوں، سوہݨے حسن دے ویر کوں، اوں صاحب تدبیر کوں، آئے کربلا آوݨ دا ݙے۔ تیݙا وݙا مقدور ہے، تیݙا وݙا مقدور ہے، تیݙا وݙا مقدور ہے، تھی ڳئی دعا منظور ہے، اے جا تے رشک طور ہے، ڈیرہ مگر لاوݨ دا ݙے۔ شبیر جڳ دے پیر کوں۔ بولو یار، سبحان اللہ آکھو۔ زمین عرض کیتی، کریم اللہ، اتھاں تے ݙر کے کئی دگانا ادا نہیں کیتا۔ میݙے پاک اللہ نے فرمایا، اوہو رہݨ آئے کربلا، اے فاطمہ دا لال ہے۔ توجہ ہے سئیں۔ اوہو رہݨ آئے کربلا، اے فاطمہ دا لال ہے۔ اے ڳالھ دل دے نال سݨ، سید وݙا لڄپال ہے۔ اے باوفا دلدار، اے باوفا دلدار، اسلام دا غمخوار، مظلوم دا اے یار، پھیرا مگر پاوݨ دا ݙے۔ شبیر جڳ دے پیر کوں۔ توجہ ہے سئیں۔ اللہ وسدا رکھے۔ اے جوان سبحان اللہ نہیں آہدا، میݙے تے ناراض ہے، حالانکہ میں ایندے تے ناراض ہوواں۔ توجہ ہے سئیں۔ ہک تاں سارے آکھو نا سبحان اللہ۔ بہرحال سماعت فرماؤ۔ زمین عرض کیتی، کریم اللہ، اے لڄپال دے قدم ٹکاوݨ نال آباد تھی پوساں۔ میݙے مالک نے فرمایا، زمین جلدی نہ کر، اکبر سوہݨا میدان وچ اللہ اکبر آکھسی۔ اکبر سوہݨا میدان وچ اللہ اکبر آکھسی، اسلام زندہ باد ہم شکل پیغمبر آکھسی۔ اوں سوہݨے نور انوار کوں، اوں سوہݨے نور انوار کوں، مسند والے یار کوں، سینے دے وچ دلدار کوں، برچھی دا پھل کھاوݨ دا ݙے۔ شبیر جڳ دے پیر کوں۔ توجہ ہے سئیں۔ زمین عرض کیتی، کریم اللہ، ایں نوجوان دی قربانی توں بعد آباد تھی پوساں۔ اللہ کریم نے فرمایا، زمین جلدی نہ کر۔ قبلہ شعر سماعت فرماؤ۔ ݙیکھیں توں سہرے کھوٹ دے، قسمت تیݙی بدلا ݙیساں۔ ݙیکھیں توں سہرے کھوٹ دے، قسمت تیݙی بدلا ݙیساں۔ گانا تے مہندی ریت وچ رل کے تیکوں رنگ لا ݙیساں۔ منظر ݙیکھیں صدمات۔ توجہ ہے۔ منظر ݙیکھیں صدمات دا۔ 10ویں محرم۔ 10ویں محرم رات دا۔ سادات دی بارات دا۔ قاسم کوں پرناوݨ دا ݙے۔ منظر ݙیکھیں صدمات دا۔ 10ویں محرم رات دا۔ سادات دی بارات دا۔ قاسم کوں پرناوݨ دا ݙے۔ شبیر جڳ دے پیر کوں۔ میری حاضری مکمل، آخری شعر پڑھدا پیاں، میرے واسطے دعا کریسو، میں تہاݙے حق وچ دعا کریساں۔ جنہیں سوہݨا پروگرام بݨایا، اللہ تعالیٰ انہاں دے گھر وچ برکت عطا کرے۔ قبلہ سماعت فرماؤ، اللہ تعالیٰ تساں نیک لوگ ہیں، آمین دا صدقہ میری آواز کلام برکت عطا کرے۔ میں جیڑھا شعر پڑھدا پیاں، جیڑھا ہݨ تئیں چپ کیتی ٻیٹھے رہ ڳئے، اپݨے اتے احسان کر کے ٻولیسی، سبحان اللہ آکھسی۔ قبلہ سماعت فرماؤ، زمین عرض کیتی، میݙا کریم اللہ، ایں گھوٹ دی قربانی توں بعد آباد تھی پوساں۔ اللہ کریم نے فرمایا، زمین جلدی نہ کر، اے جا تیݙی اے کربلا، ݙیکھیں معلیٰ بݨ ویسی۔ اے جاتڑی اے کربلا ݙیکھیں معلیٰ بݨ ویسے۔ ہر ذرہ تیݙی خاک دا نوری تجلی بݨ ویسے۔ ہر ذرہ تیݙی خاک دا نوری تجلی بݨ ویسے۔ ایں عشق والی جھوک تے، ہائے ہائے۔ ایں عشق والی جھوک تے، نیزے دی چڑھ کے نوک تے، ہر موڑ تے، ہر چوک تے قرآن سݨواوݨ تیݙے۔ اچھا، انہاں ٻیا شعر عقیدے دا شعر ہے، میرے دل وچ میں بڑا تھوڑا موڈ ہے، سبحان اللہ کو۔ قبلہ شعر سماعت فرماؤ، بڑا سوہݨا شعر پیا پڑھدا۔ سئیں ابوبکر، عثمان، عمر بے عیب سارے در ہنی۔ ہائے ہائے ہائے۔ میں جنہیں دا ناں گھدے مولا علی دے صاحبزادے ہیں۔ قبلہ سماعت فرماؤ۔ سئیں ابوبکر، عثمان، عمر بے عیب سارے در ہنی۔ عباس تے عون و محمد سب وفا دے گر ہنی۔ پینگھے جھٹیندے ٻال کوں، ہائے ہائے۔ معصوم اصغر لال کوں۔ ہائے ہائے۔ پینگھے جھٹیندے ٻال کوں، معصوم اصغر لال کوں، سوہݨے سید لڄپال کوں ہتھاں تے چٹواوݨ دا ݙے۔ شبیر جڳ دے پیر کوں، شبیر جڳ دے پیر کوں، سوہݨے حسن دے ویر کوں، اوں صاحب تدبیر کوں، اے کربلا آوݨ تیݙے۔ مکمل راضی ٻیٹھو۔